صدق رسول. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. علماء کرام، سادات اسلام اور میرے پیارے دوستوں، میلاد پاک کی حسین محفل میں رب ذوالجلال نے ہمیں حاضری کی سعادت عطا فرمائی۔ ہم اس کریم رب کے شکر گزار ہیں جس نے ہمیں اپنے محبوب کے حبداروں میں شامل فرمایا۔ یوں تو کلمہ پڑھنے والے ایمان کے دعوے دار بہت ہیں، لیکن حب حقیقی اور محبت تحقیقی جس کو مل جائے اس کے دنیا آخرت میں بیڑے پار ہو جاتے ہیں۔ اور یہ وہ جماعت ہے جو سرور عالم سے حقیقی محبت رکھنے والی جماعت۔ کیوں نہ اس نبی سے محبت رکھیں جو سب سے اعلیٰ اور بالا ہے، جو سب سے ارفع، اشرف اور اکرم ہے، جس کا ذکر رب ذوالجلال نے خود بلند فرما دیا۔ رب کائنات نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے حبیب تیری خاطر تیرے ذکر کو ہم نے بلند کر دیا، تیرے ذکر کو ہم نے بلند کر دیا۔ مدینے والے سائیں جو اللہ ذکر بلند کرے، نہ رکے ذکر پر مدینے والے سائیں جے اللہ تعالی اسم کے بھی بلند کیو، جسم کے بھی بلند کیو۔ کیئں بلند کیو، کیترو بلند کیو، یا خدا جانے یا مصطفیٰ جانے۔ قابل توجہ ہے یہ آیت کریمہ جو اس ناچیز نے تلاوت کی، ورفعنا، اور ہم نے بلند کیا۔ महबूब, आपके जिक्र को हमने बुलंद कर दिया। बुलंद करने वाला कौन है? अल्लाह। और बुलंदी पर जाने वाला कौन है? मुस्तफ़ा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम। और कोई किसी को बुलंद करे तो अपनी बसात के मुताबिक बुलंद करता है। अगर मैं कहूं कि हाजी शेर मोहम्मद को मैं बुलंद करता हूं, तो इतनी बुलंदी दूंगा जितनी मेरे अंदर रसाई होगी, जितनी मेरी ताकत होगी, जितनी मेरे अंदर कुव्वत होगी, कुदरत होगी, उतनी बुलंदी दूंगा। कोई जितना ताकतवर होगा, जितनी बुलंदी तक उसकी रसाई होगी, वो उतना बुलंद कर सकेगा। अब बुलंदियों का खालिक अल्लाह है, बुलंदियों का मालिक अल्लाह है, बुलंदियों को बनाने वाला अल्लाह है। उस रब ने फरमा दिया कि मेरे महबूब, आपके जिक्र को बुलंद करने वाले हम हैं। तो अल्लाह बुलंद करेगा, अपनी शान के मुताबिक बुलंद करेगा। आप बात समझे या नहीं समझे? तवज्जो फरमाएं। देखें, जब बुलंदी की बात होती है तो समझ तब आती है जब किसी के साथ मुआजना बताया जाए। मसलन आप यहाँ मस्जिद के फर्श पे बैठे हैं और ये मोहम्मद अमीन ये स्टेज के तख्ते पर बैठा है। अब ये जो है ना मौलवी मोहम्मद अमीन, ये आपसे बुलंद है जी, आप नीचे हैं और ये आपसे बुलंद है, लेकिन एक कुर्सी पे बैठा है। ये स्टेज पे बैठा हुआ आपसे तो बुलंद है, लेकिन कुर्सी वाले से बुलंद नहीं, कुर्सी वाला और बुलंद है, लेकिन एक ये स्टेज बना हुआ है, कोई इधर बैठ जाए तो अब ये कुर्सी वाले से ये स्टेज वाला बुलंद होगा। एक मस्जिद की छत पे चला जाए, अब ये कुर्सी वाले से छत वाला बुलंद होगा। कोई कुब्बे पे ऊपर चढ़ जाए तो वो बुलंद होगा। इस तरह ये बुलंदी जो है ना, ये रिलेटिव टर्म है। किसी के साथ मुवाजना हो, मुकाबला हो, तो बताया जाएगा कि फलां फलां से बुलंद है। बात समझे ना? अब अल्लाह ताला ने फरमाया वरफ़अना लक ज़िक्रक, हबीब आपके जिक्र को हमने बुलंद कर दिया। मेरे मौला कितना बुलंद किया, किससे बुलंद किया, किससे बुलंद किया, कहां तक बुलंद किया, किस मकाम तक बुलंद किया। कोई मुआजना, कोई मुकाबला, कोई हमसर, कोई हम पल्ला हो तो बताया जाए कि फुला से बुलंद, फुला से बुलंद नहीं। मेरे महबूब आप जैसा कोई है नहीं, कोई आपके मुआजना करें, मुकाबला बताएं कि फुला से बुलंद किया नहीं। आपको इतनी बुलंदी जितनी हमारे कारखाने में बुलंदी थी वो सब आपको अता। मुस्तफा का मुकाबले में कोई है ही नहीं। इस जात का मुकाबला करने वाला जिसके साथ मुआजना किया जाए, बताया जाए कि इससे बुलंदी मिली, ऐसा कोई कायनात में है ही नहीं। जो खुदा की खुदाई में सबसे बुलंदी थी वो मेरे आका को अता कर दी गई। इसलिए हजरत पीर मेहर अली शाह साहब रहमतुल्लाह अलैह फरमाते हैं, कोई मिसल नहीं ढोलण दी, चुप कर मेरे अली इत्थे जा नहीं बोलण दी, चुप कर। مهر علي اتي جان ٻولڻ the. اتنا بلند کر ديا ڪه ميري آقا سي ڪوئي هم سر اور هم پله هو هي نهين سڪتا. پھر حضور ڪي ذڪر ڪو ڀي بلند ڪيا، حضور ڪي اسم ڪو ڀي بلند ڪيا، حضور ڪي جسم ڪو ڀي بلند ڪيا. اب قرآن ۾ هي حبيب آپ ڪي ذڪر ڪو هم ني بلند ڪيا، ڪيسي بلند ڪيا؟ جب يه آيت نازل هوئي حضرت جبريل امين ميري آقا ڪي خدمت ۾ آئي، عرض ڪرني لگي يا رسول الله ڪيا آپ جانتي هين ڪي الله تعالي ني آپ ڪي ذڪر ڪو ڪس طرح بلند ڪيا هي؟ حضور فرماتي هين جبريل تم هي بتا دو ڪي ميري ذڪر ڪو ميري رب ني ڪس طرح بلند ڪيا هي؟ جبريل عرض ڪرني لگي يا رسول الله رب ڪائنات ني فرمايا آپ ڪي ذڪر ڪو مين ني يون بلند ڪيا ڪي اذا ذڪرت ذڪرت معي. جهان ميرا ذڪر هوگا وهان تيرا ذڪر هوگا. اڃا به هيانء نه ٺاريو آهي. هاڻي شهر وارا چوندا اردو ۾ ڳالهايو، ٻهراڙي وارا چوندا ڪجهه سنڌي ۾ به ڳالهايو. دل سڀني جي رکڻي آهي. اسان فقير ڪنهن جي دل ٽوڙڻ وارا ناهيون، دل جوڙڻ وارا آهيون. سبحان الله رب فرمايو ته حبيب تنهنجي ذڪر کي ائين بلند ڪيم جو جتي منهنجو ذڪر هوندو اتي تنهنجو ذڪر هوندو. بانگي جي بانگ ۾ ذڪر خدا ته گڏ ذڪر مصطفيٰ. خطيب جي خطبي ۾، نمازي جي نماز ۾، غازي جي جهاد ۾، حاجي جي حج ۾، قرآن جي قاري ۾، منهنجا دوستو جتي جتي ذڪر خدا اتي ذڪر مصطفيٰ. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ ڪائنات ۽ موجودات جي ڪا به اهڙي شيء ناهي مگر هر شيء پنهنجي رب جي تسبيح پڙهندي آ، الله جو ذڪر ڪندي آ. وڻ، ٽڻ، ٻوٽا، زمينون، آسمان، سج، چنڊ، فلڪ، عرش، ڪرسيون، هر شيء الله جو ذڪر ڪندي آ، پوء جتي رب جو ذڪر هوندو اتي ذڪر مصطفيٰ به هوندو. قرآن جي پارن ۾. مصر جي ملڪ ۾ هڪ مسجد کان گذريو آ ته مسجد ۾ اذان جو آواز ٻڌئين. جيڏي مهل اذان جو آواز ان سائنسدان، ان آمريڪي ڪافر جيڏي مهل اذان جو آواز ٻڌو آ، قدم رڪجي ويس، بيهي رهيو. جيڏي مهل اذان ختم ٿي، پڇيائين ته اهو آواز ڇا جو هيو؟ چيائون ته اهو مسلمانن جي اذان آ، مسجد ۾ سڏ ٿيندو آ، مسلمان گڏجي نماز رب جي پڙهندا آهن، اهو اذان جو آواز آ. اوڏي مهل اهو عيسائي سائنسدان ٿو چوي ته جڏهن مان چنڊ تي پهتس ته چنڊ جي فضائن ۾ هر پاسي ڏانهن اهو آواز پيو اچي اشهد ان محمد رسول الله. محمد سچو آ، محمد جو دين سچو آ، اها بانگ سچي آ، مان به چوان ٿو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. قرآن جي پارن ۾، آسمان جي تارن ۾. گڏ رب جي ذڪر سان ذڪر محبوب محمد آ، منهنجي دلڙيء جو سڀئي سڀئي گڏجي چئو منهنجي دلڙيء جو. سبحان الله. تورات اٺائين، زبور هو يا انجيل هو، قرآن هو يا صحف ابراهيم هو يا صحف موسيٰ هو، هر آسماني ڪتاب ۾ ذڪر خدا ڪي ساتھ ذڪر مصطفيٰ. کہ رب نے فرما دیا اذا ذکرت ذکرت معی، اے میرے پیارے حبیب، جہاں جہاں میرا ذکر ہوگا وہاں تیرا ذکر ہوگا۔ سیرت شامیہ سبل الہدی والرشاد میں امام صالح روایت لاتے ہیں، حضرت موسيٰ کليم الله، حضرت سيدنا آدم صفي الله، حضرت آدم صفي الله ایک دن اپنے بیٹے سے حضرت شیت علیہ السلام سے فرمانے لگے، یا بنی انت خلیفتی من بعدی، اے میرے بیٹے میرے بعد تو میرا جانشین ہوگا۔ فخذها بإمارة التقوى والعروة الوثقى، میری جانشینی کو تقوی اور پرہیزگاری کے ساتھ تھام لینا۔ اے میرے بیٹے متقی بن کر رہنا، اللہ سے ڈرتے رہنا، اور میں تجھے وصیت کرتا ہوں کہ اللہ کا خوب ذکر کرتے رہنا۔ بولو کیا کرنا؟ اللہ کا خوب ذکر کرتے رہنا۔ لیکن میرے بیٹے اذا ذکرت اللہ فاذکر الی جنبہ اسم محمد، اے میرے بیٹے جب تو اللہ کا ذکر کرنے لگے تو اس کے ساتھ ساتھ محمد مصطفیٰ کا بھی ذکر کرتے رہنا۔ اب دیکھیں یہ ایک نبی دوسرے نبی کو وصیت کر رہا ہے۔ یہ اللہ کا رسول، اللہ کا پیغمبر اپنے بیٹے کو وصیت کر رہا ہے کہ جب جب تو اللہ کا ذکر کرے تو اس کے ساتھ ذکر مصطفیٰ بھی کرتے رہنا۔ بیٹا عرض کرنے لگا، ابا جان یہ محمد کون ہے؟ कि ज़िक्र खुदा के साथ उसका ज़िक्र करूं। ये मोहम्मद अरबी कौन है? हजरत बाबा आदम फरमाने लगे, बेटे जब अल्लाह ने मुझे जन्नत में ठहराया था, जन्नत घूमा करता था, फरिश्तों की टोलियां देखता, फरिश्तों की जमायतें देखता, कोई इधर फरिश्ते बैठे हैं, कोई उधर बैठे हैं, कोई किसी जगह बैठे हैं, लेकिन हर टोली के अंदर, फरिश्तों के हर गिरोह के अंदर जब भी सुना तो वो जिक्र खुदा के साथ जिक्र मोहम्मद मुस्तफा कर रहे थे। सुभान अल्लाह। अॼु जेकॾहिं तूं सालियाबाद में ज़िक्र मुस्तफ़ा थो वेही ॿुधी, तूं फर्श ते वेठो आहीं, पर हो त अर्श ते बि मुस्तफ़ा जो ज़िक्र आहे। हा, हे बशर मुस्तफ़ा जो ज़िक्र था कनि, होॾे नूरी मलाइक पंहिंजी हर हर महफ़िल में ज़िक्र मुस्तफ़ा था कनि। ज़िक्र कर सोने महबूब मन ठारदा, ज़िक्र कर सोने, ज़िक्र कर सोने महबूब मन ठारदा, कमलिया गम तेरे थी परे रहणगे, करदार तू सदा मुस्तफा मुस्तफा, करदार तू सदा मुस्तफा मुस्तफा, इस तरह नाल सीने ठरे रहणगे। मुस्तफा जो ज़िक्र सीननि जो ठारींदड़ आहे, रूह जी राहत, रूह जी राहत, सीने दी फरहत, मुंहिंजे दिलबर मोहम्मद जो ज़िक्र आहे। सच बताएं, आज आप ज़िक्र मुस्तफा सुन रहे हैं, राहत मिल रही है या नहीं? बोलो बोलो बोलो, राहत मिलती है या नहीं? मैं अपनी कमजोरी बताऊं, कभी ऐसे होता है जलसों में निकल जाता हूं, प्रोग्राम जलसे होते हैं, मैं अल्लाह के घर में अल्लाह की इज्जत की कसम उठा कर कहता हूं कि जब जलसे में जाता हूं और जिक्र यार छिड़ जाता है। मैंने रोटी नहीं खाई होती, भूख बड़ी लगी होती है, प्यास बड़ी लगी होती है, खुदा की इज्जत की कसम जब मजलिस बयान करके लौटता हूं मेरी भूख भी चली जाती है, मेरी प्यास भी मिट जाती है। मैं अपने कल्बो बातिन में एक राहत महसूस करता हूं, एक फरहत महसूस करता हूं, ऐसी लज्जत मुझे मिलती है कि ना खाने में ना पीने में। ये मेरी बात नहीं, ये हर एक मोहब्बत वाले की बात। कोई जिक्र यार करके खुश होता है, कोई सुन के खुश होता है। किसी को जिक्र यार के सुनाने में मजा आता है, किसी को सुनने में मजा आता है, किसी को पढ़ने में मजा आता है, किसी को लिखने में मजा आता है, किसी को गाने में मजा आता है। वो गाने नहीं जो तुम सुनते हो, मौसीकी सुनते हो, कहते हो हमें सुकून मिलता है। अरे नाक मौसीकी एक तरफ, हुजूर की नात एक तरफ। मेरे आका की नात दिल से सुनकर तो देखो, जिक्र यार सुनने से तुम्हारे बेकरार दिलों को करार मिल जाएगा। सल्लल्लाहु अलैहि। सल्लल्लाहु अलैहि या सल्लल्लाहु अलैहि या सुभान अल्लाह। जिब्रील अर्ज करने लगे, या रसूल अल्लाह, अल्लाह ने फरमाया है जअलतु ज़िक्रुका ज़िक्री, या रसूल अल्लाह तेरे जिक्र को मैंने अपना जिक्र बना लिया है। जो तेरा जिक्र कर रहा है वो मेरा जिक्र कर रहा है। ये तेरा जिक्र नहीं, ये मेरा जिक्र है। सुभान अल्लाह। ओ दा जेकॾहिं तूं दुरूद ऐं सलाम थो पढ़ी, मदीने वारे साईं जी नात थो पढ़ी, त ईअं न सम्झजांइ त ज़िक्र मुस्तफ़ा करे रहियो आहियां, ईअं सम्झ त ज़िक्र ख़ुदा करे रहियो आहियां। जिब्रील अर्ज़ कयो, जअलतु तमामल ईमान बिज़िक्रिक मई। या रसूल अल्लाह, आपके जिक्र को अल्लाह ने इस तरह बुलंद किया है कि ईमान की तकमील तब होती है जब कोई मोमिन जिक्र खुदा के साथ जिक्र मुस्तफ़ा करता है। ईमान मुकम्मल तब होता है। ये बात फिर से समझने के काबिल है, तवज्जो चाहूंगा। कोई जिक्र खुदा करता रहे, ला इलाहा इल्लल्लाह सारी जिंदगी पढ़ता रहे, मोमिन नहीं बन सकता जब तक मुहम्मदुर रसूलुल्लाह न कहेगा। सारी जिंदगी अल्लाह अल्लाह करता रहे, अल्लाह का जिक्र करता रहे, अल्लाह को पुकारता रहे, मोमिन नहीं बन सकता, ईमान मुकम्मल नहीं हो सकता जब तक अल्लाह के जिक्र के साथ मदीने वाले आका का जिक्र न करे। भाई बात समझे ना, ये हुजूर के जिक्र की रिफत है, जिक्र की बुलंदी है। अब बताएं, है कोई जिसका इतना जिक्र किया जाता हो जितना मेरे नबी का जिक्र हो रहा? बोलो, है कोई जिसका जिक्र इतना बुलंद हो चुका हो कि फरिश्ते भी उसके जिक्र में मशगूल हो? है कोई ऐसा? है कोई मेरे नबी जैसा? बोलो। ये तो हुई जिक्र की बुलंदी। फिर मैं अर्ज कर रहा था, हुजूर के इस्म को भी बुलंद कर दिया। वो किस तरह? एक दिन हजरत आदम अलैहिस्सलाम के बेटे घर में बैठे थे और गुफ्तगू कर रहे थे। आपस में गुफ्तगू करते करते एक बेटे ने कहा कि भाई फरिश्तों का बड़ा शान है, अल्लाह की नूरी मखलूक है, नूर की पैदावार है, कभी गुनाह नहीं करते, वो हमेशा अल्लाह की इबादत में रहते हैं, फरिश्तों का बड़ा आला शान है। तो दूसरे बेटे कहने लगे कि फिर मेरे अब्बा जान भी कम है क्या? जे मलाइक भला हिंदा सारो बाबो घटा जा। हाँ, फरिश्तों को अल्लाह ताला ने हुक्म दिया, फसजुदू ले आदम, आदम को सजदा करो, इन्नी जाइलुन फिल अर्द खलीफा, मैं इसको अब धरती पर अपना खलीफा बनाने वाला हूं, अपना जानशीन बनाने वाला हूं, मेरे आदम को सजदा करो। आदम को नहीं कहा कि फरिश्तों को सजदा करो, फरिश्तों को कहा कि आदम को सजदा करो। तो आदम का शान आला हुआ ना कि जिसको फरिश्तों ने सजदे किए। अब ये बेटे आपस में बहस कर रहे थे, कोई कह रहे थे आदम अच्छा, कोई कह रहे थे फरिश्ते अच्छे। इतने में हजरत आदम खुद तशरीफ लाए। हजरत सैयदना आदम अलैहिस्सलाम जलवागर हुए। अब कहने लगे बेटे कि बाबा जान हमारा फैसला आप ही कर दे, आप हमारा फैसला कर दे कि ये कहते हैं कि फरिश्ते अच्छे, हम कहते हैं कि तू अच्छा, अब आप फैसला बताएं कि कौन अच्छा है। हजरत आदम फरमाने लगे, बेटे اب ميرا ڀي فيصلا سن لو. تم ني اپني سوچ اپني فڪر بتائي اب ميري بات سنو ڪه اڇا ڪون هي. جب الله تعالي ني ميري مٽي ڪو گونڌا پاني ۾ گونڌا ڦر ميري اندر اپني روح ڦونڪي مجھي زندگي بخشي جب مين زنده هوا جب ميري اندر سانس ڦوڪي گئي گردن اٺائي زنده هو ڪر بيٺا تو ميري پهلي نظر عرش معليٰ پر پڙي. جب عرش معليٰ ڪو ديکا تو لکا هوا ٿا لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. الله ڪي نام ڪي ساٿ مين ني محمد مصطفيٰ ڪا نام لکا ديکا. ڦر مين جنت ڪي سير پر نڪلا جس جنت ڪي دروازي سي گذرا هر دروازي پي لکا ٿا محمد. وو جو آرچين ونگ بني هوئي ٿي جس پر گذر هوا هر راهداري پر مين ني لکا ديکا محمد مصطفيٰ ڪا نام. جنت ڪي خيمون پر جنت ڪي درختون ڪي تنون پر ڊاليون پر ٽهنيون پر جنت ڪي درختون ڪي هر هر پتي پر مين ني محمد مصطفيٰ ڪا نام لکا ديکا. ڦر جو ديکا جنت ڪي حورون ڪو تو ان حورون ڪي پيشانيون پر ڀي الله ڪي نام ڪي ساٿ محمد مصطفيٰ ڪا نام لکا ديکا. حورون ڪي آنکون ڪي اندر ڀي مين ني محمد مصطفيٰ ڪا نام لکا ديکا. ڪوئي ايسي جگه نهين نظري، ڪوئي ايسي چيز مين ني نهين ديکي جس پر محمد عربي ڪا نام لکا نه هو. تو مين ني اپني رب سي عرض ڪي ميري مولا يه محمد عربي ڪون هي؟ جس ڪا نام تو ني جا بجا لک ديا هي. رب ذوالجلال ني فرمايا اي آدم لولا محمد ما خلقت آدم ولا الجنت ولا النار. اي آدم يهي وو محمد مصطفيٰ هي اگر ان ڪو پيدا نه ڪرتا نه تجھ آدم ڪو پيدا ڪرتا نه جنت ڪي تخليق هوتي نه جهنم ڪو پيدا ڪرتا يه ڪائنات بنائي تو اس محمد مصطفيٰ ڪي صدقي بنائي. بيٽي اب خوامخواه بحث نه ڪرو ميرا فيصله سن لو سب سي اڇا هي تو مديني والا محمد مصطفيٰ سب سي اعليٰ والا. سب سي بالا والا. اپني مولا ڪا پيارا اپني مولا ڪا پيارا مارا نبي. سبحان الله هي نه شان ميري آقا ڪي. اب يه حضور ڪي اسم ڪي بلندي ڪهان ڪهان تڪ جي. ڪسي ڪا نام اتنا اونچا نهين پهچا جتنا ميري آقا ڪا نام. ورفعنا لک ذڪرک. پھر حضور ڪي جسم ڪو ڀي بلند ڪر ديا. جي سبحان الله حضور ڪي جسم ڪو ايسي بلند ڪيا ڪي سب آسمان نيچي رهه گئي. جي پهلي آسمان پر حضور آئي تو حضرت آدم مرحبا ڪهني ڪي ليي کڙا ٿا. مرحبا بالنبي الصالح وابن الصالح، مرحبا مرحبا يا رسول الله، يا نبي الله مرحبا। हम मीलाद की खुशी में कहते हैं ना मरहबा या मुस्तफा। बाद लोग कहते हैं ये बिदअत है। देखें, ये हुजूर की आमद पर मरहबा कहना हमारे बाबा आदम की सुन्नत है। जो आदम के बेटे हैं वो कह दें मरहबा, जो आदम के बेटे नहीं वो न कहें, उनसे कोई मयार नहीं। फिर हुजूर दूसरे आसमान पर गए तो हजरत यहया अलैहिस्सलाम मरहबा कहने के लिए खड़े थे। अब हजरत यहया दूसरे आसमान पे रह गए, मेरे आका ऊपर चले गए। तीसरे आसमान पे गए तो हजरत इदरीस अलैहिस्सलाम मरहबा कहने के लिए खड़े थे। इदरीस वहां रह गए, मेरे आका बोलो ऊपर चले गए। चौथे आसमान पर आए, हजरत ईसा रूहुल्लाह मरहबा कहने के लिए खड़े। फिर ईसा चौथे आसमान पे रह गए, हमारे आका और भी ऊपर चले। ये जिस्मे मुस्तफा की बुलंदी है। पांचवें आसमान पर आए तो हजरत हारून अलैहिस्सलाम मरहबा कहने के लिए खड़े। हजरत हारून पांचवें आसमान पर रुक गए, हमारे आका और ऊपर चले गए। फिर छठे आसमान पर आए तो हजरत मूसा कलीमुल्लाह इस्तकबाल के लिए खड़े थे, मरहबा कहने के लिए खड़े थे। हजरत मूसा कलीमुल्लाह छठे आसमान पर रह गए और तेरे मेरे आका ऊपर चले गए। सातवें आसमान पर आए तो अबुल अंबिया हजरत इब्राहिम खलीलुर रहमान सातवें आसमान पर खड़े थे, मरहबा या मुस्तफा, मरहबा या मुस्तफा। वाह तुझो अचण बुत भोरा थियण, ही तुझा मौजज़ा, मरहबा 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 दिलरुबा दिलरुबा। वाह तुझो अचण बुत भोरा थियण, वाह तुझो अचण बुत भोरा थियण, ही तुझा मौजज़ा, मरहबा मरहबा। तोखे नबूवत मिली ऐं रिसालत मिली, तोखे रिफ़अत मिली ऐं बुलंदी मिली, रहमतुन जी रिदा कुर्बतुन जी कबा, मरहबा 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 मरहबा। चो चो मरहबा मरहबा दिलरुबा दिलरुबा। वाह तुझो अचण बुत भोरा थियण, वाह ही तुझा मौजज़ा, मरहबा मरहबा दिलरुबा दिलरुबा। 12 रबीउल अव्वल चंड बि लही वियो, सिज खे हुकुम मिलियो रुकिजी वञ, बीह बीह सिज थोरो न उभिरिजांइ। ओ बादे हवा तूं घुल, सुरही हवा घुल त मुंहिंजो महबूब थो अचे। चंड चांडो की न कर, सिज थोरो सब्र, चंड चांडो की न कर, सिज थोरो सब्र, सूंह कर सोझरा घुल तूं बादे सबा, सूंह कर सोझरा घुल तूं बादे सबा, मरहबा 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 दिलरुबा दिलरुबा। واهه تنهنجو اچڻ بت ڀورا ٿيڻ واهه هي تنهنجا معجزا مرحبا مرحبا حبيب آيا جيڏي مهل منهنجو لڄپال نبي آيو ته چپ مبارڪ چرن پيا ۽ ائين پيا چون ته رب هبلي امتي، اي منهنجا پالڻهار منهنجي امت مون کي بخشي ڏي، منهنجي امت مون کي بخشي ڏي. سبحان الله منهنجا دوستو جيڏي مهل حبيب آيا اوڏي مهل سر سجدي ۾ رکيائون، امت جي لاء دعائون گهريائون، اسان گدلن گنهگارن جي لاء رب جي بارگاهه ۾ عرض ۽ التجائون ڪيون. ابي به ائين قرب نه ڏنو هوندو، امان به ائين پيار نه ڏنو هوندو، مٽن مائٽن اهڙي شفقت ۽ محبت ۽ الفت نه ڏيکاري هوندي، جهڙو منهنجو دلبر محمد مديني وارو ڪريم بڻجي آيو. بالمؤمنين رؤوف الرحيم مديني وارو سائين مؤمنن جي لاء وڏي شفقت وارو وڏي ٻاجهه وارو بڻجي آيو. چئو صلي الله عليڪ يا وسلم عليڪ يا حبيب. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا. سبحان الله منهنجا دوستو منهنجو سهڻو حبيب ستين آسمان تي آ ته حضرت ابراهيم خليل مرحبا مرحبا پيو چوي. ستون آسمان هيٺ رهجي ويو، مٿي عرش آيو، منهنجو دلبر محمد ڪريم رب جي عرش تي بيٺو. محبوب جڏهن پڳو مٿاهين مقامن، ڀانئيون ته جتي لاهيون، اڃا اهو خيال هين ته پين پڙلاء ڪن تي ۽ حڪم هيء ملين ته جانب جتي نه لاهجو، متان پير اگهاڙا ٿين. جانب جتي نه لاهجو، متان پير اگهاڙا ٿين. محبوب وڃي پهتا مٿانهين مقامن. وڃي پڳي جتي پرينء جي اعليٰ مقامن. منهنجا محبوب مرشد سهڻا فضل آبادي فرمائيندا ها ته جتي هئي ضرور ڪنهن موچي ٺاهي هوندي، جيڪڏهن ننڍي هجي ها ته نه پائين ها، وڏي هجي ها ته لاهي ڇڏين ها، پر مديني واري جي پير ۾ پختي ٿي بيٺي. مديني واري سائين جي قدمن ۾ چنبڙي پئي ته جتي آدم نه پهتو، جتي نوح نه پهتو، جتي موسيٰ ڪليم الله نه پهتو، عيسيٰ روح الله نه پهتو، جبريل جتي نه پهتو، منهنجي دلبر نبي جي جتي اتي وڃي پهتي. ها جتي پاڪ ڪٿي پهتي؟ عرشن کان به مٿي. جيڏي مهل حضور عرش تي آيا، قدم محبوب جا عرش جي مٿون ها ته سراپا به اڃا اوچو هيو نه؟ ها سبحان الله منهنجا دوستو حضرت سائين جن فرمائيندا ته فقيرو مديني واري مير جي غلامي ۾ چنبڙي وڃو. حضور جا سچا عاشق بڻجي وڃو، غلامي حبيب جي جو ڳٺ ڳچيء ۾ پايو، جيئن جتي مبارڪ پير پاڪ ۾ چنبڙي پئي ته اعليٰ مقامن تي پهچي وئي. اهو امتي، اهو غلام جنهن جي مديني واري سائين سان محبت ۽ عشق هوندو، رب انهي کي به اعليٰ مقامن تي پهچائي ڇڏيندو. حضرت سائين جن جو هڪڙو شعر آ منهنجي سهڻي مرشدن ڪريمن جو. هجان جانبن جي جتي جتي الا هجان جانبن جي جتي جتي. هجان جانبن جي جتي جتي الا پئي هجان شل پير ۾. هجان جانبن جي جتي جتي الا الا پئي هجان شل پير ۾. پئي هجان ان جاء تي او جاء جتين جي جتي جتي الا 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 هجان جانبن جي جتي جتي. هجان جانبن جي جتي جتي الا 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 پئي هجان شل پير ۾. او پئي هجان شل پير ۾، او پير ڀلي جي سان ڀتي ڀتي الا الا پئي هجان شل پير ۾. سائين حضرت خواجه الاهي بخش چوي، سائين حضرت خواجه الاهي بخش کي او روز ازل کان ستي ستي الا او پيار جي پياريون ستي ستي الا الا پئي هجان شل پير ۾. هجان جانبن جي الله. هجان جانبن جي جتي جتي الا الا پئي هجان شل پير ۾. الله الله. منهنجا دوستو، سڀ سڀ نبي هيٺ رهجي ويا، سڀ ملائڪ هيٺ رهجي ويا، عرش هيٺ رهجي ويو، جسم مصطفيٰ مٿي هليو ويو. اچياں نشاناں سرکار دیاں، سونے من مونے من ٹھار دیاں، سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے میرے نبی دیاں، آکھو میرے نبی دیاں شاناں۔ اللہ دی رحمت دا بادل وریائے، 12 ربیع الاول دا چن چڑھیا اے۔ اللہ دی رحمت دا بادل وریائے، 12 ربیع الاول دا چن چڑھیا اے۔ رتاں آئیاں جگ تے بار دیاں، جگ تے بار، سونے من منے من ٹھار دیاں، سارے نبی نے آکھو میرے نبی دیاں شاناں، میرے سونے دیاں شاناں۔ بلے بلے۔ رب سوهڻي ڪائنات بڻائي اي، يار the خاطر ساري بزم سجائي اي۔ رب سوهڻي ڪائنات بڻائي اي، يار the خاطر ساري بزم سجائي اي۔ رب نے ڏکائيان شانا يار ديان، رب نے ڏکائيان شانا يار ديان، سوهڻي من موهڻي من ٺار ديان۔ ساري نبي نے میرے نبی تو تھلے تھلے، میرے نبی دیاں شاناں بلے بلے، میرے آقا دیاں شاناں بلے۔ سبحان الله۔ او مٺا، تڏهن رب فرمايو ورفعنا لڪ ذڪرڪ، حبيب تنهنجي خاطر تنهنجي ذڪر کي اسان بلند ڪري ڇڏيوسين۔ ايترو بلند ڪيوسين جو جيتري خدا جي خدائي ۾ بلندي هئي اها مصطفيٰ کي اڇائي ٿي۔ ها، پوءِ جيڪي دلبر نبي سان دل لائيندا آهن، مديني واري پير سان عشق ۽ محبت رکندا آهن، رب انهن کي به بلند ڪري ڇڏيندو آهي۔ ها، ڪيئن بلند ٿيندا آهن؟ سائين فرمائن ٿا جنت ۾ جو ويس ته وسميت خشخشت امامي، پنهنجي اڳيون پراڻي جتيءَ جا کڙڪاٽ ٻڌان پيو۔ او جبريل، هي ڇا جو آواز آ؟ يا رسول الله، هي تنهنجو عاشق حبشي بلال آ۔ نه چئي سبحان الله۔ هي بلال آ جيڪو مڪي ۾ مارون کائيندو آ، جنهن کي پٿرن تي اونڌو ڪري ليٽائي رسيون ٻڌي مڪي جا ٻار گهليندا آهن، جسم رتو رت ٿي ويندو آ۔ مڪي جون گليون بلال جي رنگ ۾ ڳاڙهيون ٿي وينديون آهن۔ او بلال، ڇا ٿو چوين، محمد جو در ڇڏيندي يا نه؟ بلال چوندو آ اسان سر دا سودا ڪر ويٺي، سر دا سودا نال ماهي تيري لڳيان دليان، نال پنل تيري اسان عشق دا ڪلمه ڀر ويٺي۔ او فقير، برابر فقير ٿيو ئي ڪلمو پڙهي ذڪر وارو ٿئي، پر دل جو سودو ڪرڻو آ۔ آهي ڪو دل جو سودو ڪري؟ ها، جسم تنهنجو هجي ڀلي ڪراچي ۾، جسم هجي گهر ۾، پر دل هجي مديني ۾۔ آهي ڪو سودو ڪرڻ وارو؟ ها، مديني واري سائين سان دل لائبي، دنيا وارن سان اٿو ويهو کائو پيئو ٻار ٻچا زال اولاد، پر دل هتي نه، دل پنهنجي مرشد کي ڏي، دل مديني واري سائين کي ڏي۔ ها، جڏهن دل جو سودو ٿي وڃي پوءِ سر ڪٽجي ويندو، پير نه پوئتي هٽندو، پير هتان نه هٽندو پوئتي، توڙي ڪنڌ ڪٽار او يار، مدنيءَ جو در ڪير ڇڏيندو؟ سهندو سور هزار او يار، سهندو سور، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، مدنيءَ جو در ڪير ڇڏيندو؟ سيد جو در ڪير ڇڏيندو؟ سائينءَ جو در ڪير ڇڏيندو؟ سهندو سور هزار او يار، سهندو سور۔ پير هتان نه هٽندو پوئتي، پير هتان نه هٽندو، پير هتان نه هٽندو، توڙي ڪنڌ ڪٽار او يار، توڙي ڪنڌ ڪٽار او يار، توڙي ڪنڌ الله توڙي ڪنڌ ڪٽار او يار، توڙي ڪنڌ ڪٽار او. مدنيء جو در ڪير ڇڏيندو، سيد جو در ڪير ڇڏيندو، مرشد جو در. سر جي سين بلاول هڻندو، سر جي سين بلاول هڻندو، ڪرندا ڪنڌ هزار او يار، ڪرندا ڪرندا ڪنڌ هزار او يار، ڪرندا ڪنڌ. مدنيء جو در ڪير ڇڏيندو، سيد جو در ڪير ڇڏيندو، سهندو سور هزار او يار، سهندو سور، سهندو سور هزار او يار. ڇڏيندو عربيء جو در ڪير. ابي امڙ کان آهي پيارو، ابي امڙ کان، ابي امڙ کان آهي پيارو، ٻار ٻچن کان آهي پيار، مدني سو مختار او يار، مدني سو مختار، مدني سو مختار او يار، مدني مختار او يار، مدني جو در ڪير ڇڏيندو، سيد جو در ڪير ڇڏيندو، سور هزار او يار، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، عربيء جو در ڪير ڇڏيندو، مرشد جو در ڪير ڇڏيندو، مرشد جو در ڪير، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار، عربيء جو در ڪير. پير هتان نه هٽندو پوئتي، سبحان الله، پير هتان نه هٽندو پوئتي، پير هتان نه هٽندو پوء، پير هتان نه هٽندو، توڙي ڪنڌ ڪٽار او يار، توڙي ڪنڌ ڪٽار او يار، ها توڙي ڪنڌ ڪٽار او يار، توڙي ڪنڌ ڪٽار او يار، مدنيء جو در ڪير ڇڏيندو، مرشد جو در ڪير ڇڏيندو، سهندو سور هزار او يار، سهندو سور هزار او يار. سبحان الله، الله به هڪ آ، اسان جو رسول به هڪ آ، دل به هڪ آ، مرشد به هڪ آ، دل به هڪ کي ڏبي، دل جو دلبر هڪڙو، گهڻا تان ڪجني ير، دل جو دلبر هڪڙو، گهڻا تان ڪجني، دل به ڏجي هڪ کي، مر سوين سدون ڪني، اهي چلولا چئجن جيڪي در در لائن دوستي، در در دوستي نه لائبي، در در دوستي نه لائبي، دل هڪڙي يار کي ڏبي، دل هڪڙي يار جي حوالي ڪبي، پوءِ ڏس ته معرفت جو رنگ ڪيئن ٿو لڳئي، ڏس ته يار جي قرب جا طاق ڪيئن ٿا کلي وڃنئي. دل مرشد جي حوالي ڪر، هڪ نظر سان مديني واري جو ديدار ٿي ويندو. هاءِ هاءِ، جي محبوب جي جهلڪ ملي وڃئي ته خود خدا جا جلوا نظر اچي ويندئي. اسان سر دا سودا ڪر ويٺي، سر دا سودا ڪر ويٺي، نال ماهي تيري لڳيان دليان، نال ماهي تيري۔ असां सिर दा सौदा कर बैठे, सिर दा सौदा। रांझा काबा रांझा किबला, मालिक मेरा शाना वाला। दिल करेंदी सजदा सजण नो, असां सिर कदमां ते धर बैठे। अल्लाह अल्लाह। ओ मिठा, ओ मुंहिंजा अदा, महबूब सां दिलि लाए, हुज़ूर जो सचो आशिक थी वञ, महबूब जो फर्मा बरदार थी वञ, जेको हुकुम हबीब जो मिले उन ते अमल करे ॾेखार। हा, ॾाढ़ी न कूड़ा, ख़ियानत न कर मुस्तफ़ा जी सुन्नत सां, बेदीनी जा कम न कर, बेहयाइन जा कम न कर, नशो न पी, भंग न वापराए, निमाज़ न कज़ा कर, सुहिणे नबी जे सुन्नत ऐं शरीयत ऐं दीन ते अमल कर, तुंहिंजा ॿेड़ा पार थींदा। हा, फरमान हबीब जो मिले ऐं आशिक पेर पोइते हटाईंदो छा? हा, इहो त कूड़ो आहे, ठग आहे, मकार आहे, जेको हबीबनि जो हुकुम मिले वरी अमल न करे। इहो दावा में कूड़ो आहे, इहो धोखेबाज़ आहे। माण्हुनि खे चए थो मां आशिक रसूल आहियां, महबूब जो हुकुम थो मिले त अमल नथो करे। पोइ ॾे ख़बर, तूं सचो थींदे या धोखेबाज़ थींदे? सचो आशिक रसूल? कहिड़ा कहिड़ा सच्चा आशिक रसूल थींदो? हा, सचो आशिक रसूल थी त महबूब जे सुन्नत शरीयत ऐं दीन ते अमल कर। ओ मुंहिंजी अम्मा, ओ मुंहिंजी भेण, तूं बि निमाज़ पढ़, अल्लाह जो ज़िक्र कर, क़ुरान सां दिलि लाए, सुहिणे नबी जी सची आशिकियाणी थी वञ त क़यामत जे ॾिहाड़े अम्मा ख़ातून जन्नत फ़ातिमत ज़हरा जे कचहरीअ में हूंदी। ओ मुंहिंजी अम्मा, बेपर्द न थी, बिना पर्दे जे हलण, जेका बेपर्द थी औरत निकिरे थी, 70,000 मलाइक उन जे मथां फिटकार ऐं लानत था वसाइनि। पर्दो रख, नेक ऐं साले थी, वरी हिन महफ़िल में अच वञ रख, हीअ महफ़िल न छॾियो। वरी हिकिड़ी ख़ासि दावत बि ॾियांव थो, क़बूल कंदव? इंशाअल्लाह हिन चंड रबीउल अव्वल जी 23वीं जी शाम 24वीं जी रात, सम्झी विया हूंदव, दरबार फज़लाबाद शरीफ़ मातली में सुहिणे महबूब इलाही जो उर्स मुबारक। हा, रहमतुनि जी ख़ैरात, खरे देरे जी बटई, झोलियूं भरींदासीं रहमत जी। हा, बहानो न कजांइ सीअ जो, थधि जो बहानो न कजांइ, आशिक जीअं थधि तीअं वधि। हा, इन मोहम्मदी महफ़िल में अचिजांइ, महबूब जो सचो आशिक थी ॾेखारिजांइ, सुहिणे नबी जी फर्मा बरदारी वारी वाट वठिजांइ। वदा निमाज़ 5 वक़्त, ज़िक्र हुजे, तहज्जुद हुजे, अल्लाह जे दर ते झुकण हुजे, सुहिणे नबी जे मथां सलात हुजे। बदनिगाही न कर, अखियुनि खे बुरी नज़र खां बचा, वात खे बुरी गुफ्तगू खां बचा, उहो वाही तबाही बकण खां वेही सुहिणे नबी ते सलात पढ़ त अजुर मिले। हा, अजाई गुफ्तगू करण खां वेही अल्लाह जो ज़िक्र कर त अजुर ऐं सवाब मिले। ها محبوب جي فرمانبرداري ڪندي تنهنجي دنيا به آباد تنهنجي آخرت به آباد ٿيندي. الله تعالي منهنجو چوڻ توهان اسان جو ٻڌڻ پنهنجي در تي قبول و منظور فرمائي. رب ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي. انشاء الله هينئر ظهر نماز با جماعت ٿيندي انهي کان بعد ۾ ننگر به تيار آهي ننگر کائي ۽ پوء توهان کي اجازت آ ۽ چوڏهين نه وسارجو. اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد وعلي آله وصحبه اجمعين اللهم يا رب بالمصطفي بلغ مقاصدنا واغفر لنا ما مضي يا واسع الڪرم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون فرما. اي منهنجا مولا پنهنجي حبيب جي صدقي اسان تي راضي ٿي جيڪي دل ۾ تمنائون کڻي آيا آهن سڀني جي دلين جون مرادون پوريون. يا الله سڀني جي مٿان پنهنجي ٻاجهه پنهنجي شفقت پنهنجو فضل فرما. مديني واري سائين جي صدقي اسان تي راضي ٿي حضور جي در جو سچو غلام بڻا. يا ارحم الراحمين ارحم حالنا واستر عوراتنا وآمن رواتنا نستغيث برحمتك يا ارحم الراحمين. اللهم حبب الينا الايمان وزينه في قلوبنا وڪره الينا الڪفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم اجعلنا من عبادك الصالحين المخلصين المتقين اللهم اجعلنا من الذين لا خوف عليهم ولا هم يحزنون ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وآله وصحبه اجمعين. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا رحمة للعالمين. الله.